روح انسان به ورزش نیاز دارد، با سپورت. همین خیلی که تنه را به قوت میکنی، انسان میتونه روانش روحش چکار کنه؟ به قوت کنه. مثلا وقتی شما کسل میشید، کدام فکر در سرتون میبره یکم؟ باز کدام فکر دیگر میبرد؟ دو دیله میشه دادن، شک میبرد، گمان میکند، شبهه میکند یا ناامید میشود. میدونید آدمی که مشق روانی میکند، همین شبهش ناامیدیش میتوند بزند. آدمی که روحاً به قوت است کو و همین ناامیدی را نمیماند که در دلش وارد شود. شما آدمی را دیدید که قهرش میکند، دیدید نه؟ او حدیث رسول اکرم از درود سلام بر او میگه که اگر کسی قهر خودش، غضب خودش نگه دارد، من روز قیامت غضبم از اون نگه میدارم. یا ببینید با قوتی. یعنی که انسان باید خودش تمرین بتیه، مشق بتیه. حتی که در مصیبت آدمی که روحاً با قوت است بوی نمیتید. یکون مثلا گویم واقعا ناخوش میشود، یکون کارهای میشود که مصیبتی که به سر آدم میبیاد، بعضی ها روکنی و مکنی و از خود میروند و کسل میشوند و همین خاطر بوی میتیند. آدمی که روحاً به قوت است خودش اداره میکنه. انا برای همین ما در مجله دوا امروز 6 تا مشق روانی خود برآورد. شما اگر که مجله دوا رو خوانده باشید، یکمش همین است که روح به ورزش چی نیاز دارد. برای چی من ورزشی روانی کنم، مشق روانی و روحی کنم؟ برای چی؟ برای که در تمام دنیا خلق‌های بزرگ، خلق‌هایی که بعد از درآوردن در زندگی بسیار چیزها را کیهان رفتن، مثلا ربات‌ها ساختن، تکنولوژی ساختن و اینها سرشویشون از همین چی بود؟ مشق‌های روانی در فرهنگ خودشون داشتن. مثلا بگیریم هندوستان، یکی از دولت‌های حوزه چی است؟ ترقی کرده است، با کیهان رفتگی است، که یراق یدرویی دارد، تکنولوژی بقوان دارد. چی دارد؟ یوگا مشق می‌کند. چینی ها، خیتایی ها، این قدر مشق‌هایی که در مردم خیتای هست، سر کرده از کنفو، اوشو، تایچی، زنتزیو، بسیار مشق، بسیار کارهایی که روحاً مشق میکنن در منسترهاشون، هم جسماً مشق میکنن، هم چی؟ روحاً، یعنی با نور و انرژی جنگ میکنن. این یعنی که مردم چین ببینید تازه چقدر بقوت شده. اروپا اینستیتوت ها دارد، دانشکده های آموزشی. در مسکو اینستیتوت موسک است، در پتربورگ اینستیتوت پسیخوتراپی است دانشکده، در خارکوف اینستیتوت گیپنوز است، در گرمانیا است اینستیتوت پراپسیکولوژی، در امریکا است. در همه جا آموزش میکنن. در ما این مشق را عرفانی ها میکردن، صوفی ها میکردن. امروز مردم بعضی از همین مردم ما میخواهند که همین از بین ببرن، همون مشق‌های روانی که میکردن روحاً با قوت میشدن. مثلا حافظ با قوت بود، مثلا جامی همین کار رو میکرد، یا رودکی گر بر سر نفس خود امیری مردی. یعنی که نگاه کنید که نفس خود اداره کردن این گپارن. احمد دانش آموزش کتاب همین اخلا میگفت. دوم مشق روانی که در همین که مجله دوا برآمد، این ورزش روحی، اقتدار آرامی، چخیل آرام بدن. شما دیدید که کدام آدم بوی میتید در زندگی؟ همه آدمی که تصمیم میگیره که یکون چیزه، همه آدم خودش اداره کردن تونست، آرامش از دست نداد. این مشق روانی سبب اداره کردن زندگی خودشه. آدم ناآرام های
доим чӣ тасмим чӣ масалан хулосае бикунад нодурусте. оромӣ иқтидор, дар оромӣ сеҳат мешавад одам, дар оромӣ инсон хулосаҳои дуруст мекунад. ва пайғамбари худо мегӯяд ки намоза дар оромӣ ва хушӯъ бихонед. хушӯъ ҳолати масалан хушомад як ҳолате ки инсон ки шикаста нафс аст, яъне ки аз ҳамун кори мекардаш хурсанд аст. сеюм машқи равоне ки дар ҳамин маҷалла баромадааст, ин бадана нарм кардан аст. шумо хориҷа дар шунидагие бисёр шунидагӣ мегӯяд релаксатсия, яъне ки нарм мекунад бадана. яке аз бемориҳое ки ҳозир дунёро вайрон кардааст, ин бемории давле нест, фишорбаландӣ. фишорбаландӣ аз чӣ мешавад? аз шиддат, аз кашишхӯрӣ. вақте ки одам нарм мекунад, мушакҳоша нарм мекунад, рагчаҳо васеъ мешаванд, гардиши хун дуруст мешавад. одам чӣ мешавад? имконоти сеҳатшавӣш бисёртар мешавад. чӣ бемории стунмӯҳра бошад, чӣ бемории фишорбаландӣ бошад, чӣ бемории дигари масалан фишори даруни посахонаи сар, даруни чашм. чорум машқи равон ин ҳисси вазни бадан аст. вақте шумо пайдарҳам меред, вақте ки инаки хондед дар маҷаллаи даво, яъне инсон вазн дорад. ду қувва дар мо асар доранд, қувваи кайҳонӣ, қувваи ҷозибаи замин. қувваи кайҳонӣ афтоб моро ба тарафи худ мекашад, аҷа замин бо ба тарафи худ мекашад. ҳамин ду қувва мувозината гум кардан, одам бемор мешавад. барои ҳамин ҳисси вазни бадан яке аз зинаҳои машқи равонист ки бадани худата вазнаша ҳис кунӣ. акнун панҷумаш баромадааст, гармии бадан. масалан нигоҳ кунед, фақат бидуни сар мо дигар ҷоро бояд гарм кунем. барои чӣ бемориҳои хунукӣ пайдо мешавад? барои гармии хунукӣ дар бадани мо нодуруст тақсим мешавад. поҳо хунук, сар гарм. باید سرگرم نباشد در معیار گرم میشد با چی میشد آدم فشار بلند میشه پرابلم دیگری گردش خون میشه اگر همون گرمی سر با پایان بریم یکی در پایان برابر تقسیم کنیم معتدلیت شود عدالت شود در بدن ما اون وقت گردش خون که درست شد بسیار دردها نشت میشن درد در بدن ما از حساب ویرانی گردش خونه همین گردش خون که نقش شد درد چی میشه؟ درد اوش داشته نیست میشه. درد دادزنی بدن هست و بدن برایش داد میزنه میگه که من گرسنه‌ام مرا غذا لازم است اینجا کشیدگی محکم گردش خون نیست سبب ویرانی میشه و ویرانی به هم میبره آدم درد میکند عضوهاش کسل میشن ترافیک میکنن میگوین که گردش خون درست میشد و متاسفانه بیمار میشد. شما اگر بدن گرم کنید با خیال خود با مشق‌های روانی که ما داریم یکی از سبب‌های چیست؟ سبب‌های صحت‌شوی ما شد. چیز مشقی که امروز با برآمده است در مجله دوا شماره آخرانش این سبکی بدن است. خیلی کنیم که بدن چیکار کنیم؟ سبک کنیم. آیا بدن سبک کردن میشود؟ ما دیدگیم که بسیار وقت در چیرک و در دیگر جاها برآمد میکنن مثلا سیم از یک طرف میزنن از طرف دیگر میگذرانن پوستاشون با کروچوکو میزنن مثلا الوانچک میکنن یکی چی گپی میشود است یکم بار سال 1854 یک تا عالم انگلیس آدم به حال در آورد به حسش کرد با واسطه گیپنوز و در چشمش جراحی کردن. چی بود است این؟ چرا این مثلا پرکتیک این عملیه که دکترها میکنن در بعضی جا میکنن در بعضی جا خیلی نمیشد برای که با او حالت در آمدن خیلی مشقای زیاد لازم است. و خوش خبره برای شما یگانه فرزند ملت ما در دولت‌های بعد شوروی سعید نادر همین برادر ما در همین علم روحشناسی برادر کلانی ما یکم بار آدم گیپنوز کرد و او را جراحی کردن در همین دوشنبه و با موفقیت جراحی انجام داد.
امروز سعید نادری زنده و حیات هستند، دولت پیری میرونن. ما اینقدر قوایی که باید صرف کرد یکم بار تصور کنید که از بین باز شما، از بین فرزندای شما یک فرزندی ببرامد که در بین 500 میلیون آدم همین کار کردن توانست. از همین حساب شما اقتداری نهایت چی دارید و قوت دارید اگر با مشق‌های روانی آنها را چیکار کنید؟ بیدار کنید. مشق‌های روانی با آن روانه شدن که قدرت نهانی شما، قوه‌هایی که در شما خوبه استفاده برده شود. و هفتمش می شود این مشق است که بدن تماما فراموش میکنی، به حس کردن بدن. یا هوشت میماند، بعد میفهمی که کی هستی. آدم وقتی که هوشش در بین معینه سرش میماند، همه جاش دیگر کرخت هستن، امکانات چی پیدا میشد؟ بدن خودش صحت میکنه. اگر در گوشه معینه سر محکم باشد گشاده میشد و انسان میتوند که کدام نمود بیماری نباشد در خودش چکر کند و محو کند و چخ کند، برهم زدن. یعنی مشق‌های روانی انا همین چیزها رو به ما و شما میتین. آینده در روی زمین آدم‌های میتوانند زندگی کنند که اگر قدرت روانی و روحی خودشون بیدار کنند. زینه دیگری ترقیات بشریت همینه که قدرت روانی خودشون بیدار کنند. نه اون بود یک کوتاهک درباره آن که ما مشق‌های روانی روحی داریم، شما را آموزش میتیم، یاد میگیرید این چیزها را و در آینده برای سلامتی خود، برای علم و روشن سطح سلامتی مردم استفاده میبرید. قوای خودتون را بیدار میکنید و میتونید هم زندگیتون را بسازید هم جمعیت پیش برید.